ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2022-يىل 11-ئاينىڭ 17-كۈنى. لېكسىيەلىرىمىز تۈگىدى. ئارىلىقتا يەن چۈەنگونىڭ بىر پارچە ماقالىسى سىلەرگە ئاڭلاتتۇق. ھەممە ئىش ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئالىقىنىدا. بۇ سۆزدىن خۇلاسە ۋە پىكىر سىز شۇ يەردە قويۇپ تۇرۇڭ. ئۇنىڭ كەينىدىنلا سىلەرگە يەنە جۇڭگو كومپارتىيەسى ياكى شى جىنپىڭ بوشاپ كەتتى دېدۇق. ئەنە ھەم سىلەرگە لېكسىيە تەرىقىسىدە يەتكۈزدۇق. يەنى بۇنىڭغا خىلمۇ خىل كۆز قاراشلار ئوتتۇرىدا كېلىپ تۇرىدۇ. قەتئىينەزەر، مېنىڭچە، مەن سىزگە شۇنى دەيكەنكى، ۋەتەنداش، ئىككى دۆلەتنىڭ رەھبىرى، مەسىلەن، پىرېزىدېنت جو بايدېن سۆھبەتكە كەل دېسە كېلىدۇ، سۆھبەتتىن قايت دېسە قايتىدۇ دېگەن سۆزنى ئوبزورچى يەن چۈەنگو تېخى تۈنۈگۈنلا 3 كۈن بۇرۇن سۆزلىدى، بىز سىلەرگە يەتكۈزدۇق. دۇنيانىڭ تۈزۈلۈشى شۇ. لېكىن ھازىر سىز بىلەن بىز ئۈچۈن ئېيتقاندا، جۇڭگولۇق بوشاپ كېتەمدۇ؟ جۇڭگولۇق قاتتىق قول بولۇپ كېتەمدۇ؟ بۇ سىز بىزگە بەرىبىر. بىراق بىر نەتىجە بولۇشى كېرەك، ۋەتەندىشىم. ھېسابتا 2014-يىلدىن ھېسابلىغاندا 8 يىل بولدى ئۇيغۇرلارغا قارىتىلغان باستۇرۇش. 2014-يىلى 2-ئايدا خوتەندە، قەشقەردە، ئۈرۈمچىدە، ئۈچ يەردە قوراللىق ساقچى قىسىملار يىغىن ئاچتى. جار سالدى، باستۇرىمىز دېدى. ئۇيغۇرلارغا ئۇرۇش ئېلان قىلدى، ئېسىڭىزدە بار، ۋەتەنداش. شۇنىڭدىن ھېسابلىغاندا 8 يىل بولدى. ھازىر بىر مىللەت قىرغىن قىلىنىۋاتىدۇ. بۈگۈن يەنە دۆلەت مەجلىسى ساقلاپ قاپتۇغۇ قىرغىن قىلىش دېگەن سۆزنى. دۇنيا شۇ مۇئامىلىنى قىلىۋاتىدۇ، سۆزدە، ئىبارىدە، قانۇندا، سىياسەتتە. لېكىن بۇنىڭ قارىتا ئاكتىپ ھەرىكەتنى سىز، بىز تەلەپ قىلىمىز، ئاكتىپ ھەرىكەت يوق. مۇشۇ ئەھۋالدا خىتاي قانچىلىك پايدىلىنىدۇ؟ سۆھبەت ئارىلىقىدىن قانداق پايدىلىنىدۇ؟ سۆھبەتتىن كېيىن قانداق پايدىلىنىدۇ؟ بىز باشقىسىنى قويۇپ تۇرايلى، مۇشۇ ئالدىمىزدىكى ئىككى، ئۆتۈپ كەتكەن بىر يىل، بۇ يىل، 2 يىل ئىچىدە پىرېزىدېنت جو بايدېن ئاقسارايغا كىرگەندىن كېيىن، جۇڭگو بىلەن تۈنۈگۈنكى بالى ئارىلىدا ئۇچرىشىش بىلەن قوشقاندا ئالتە قېتىم ئۇچراشتى. ئالتە قېتىم سۆھبەتنىڭ ھەممىسىدە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق مەسىلىسى سۆزلەپ كەلدۇق سىلەرگە، ۋەتەنداشلار. بەزىسىدە كەڭرەك دائىرىدىن قويۇلدى، بەزىسىدە ئىسمىنى ئاتاپلا ئۆتۈپ كېتىلدى. بۇ قېتىم سىلەرگە بالى ئارىلىدا ئۆتكۈزۈلگەن سۆھبەتتىن ئاۋۋال كەلگەن خەۋەر، تۆت پارچە لېكسىيەدىكى ھەممىسىدە شىنجاڭ، ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق، خوڭكوڭدا كىشىلىك ھوقۇق، تىبەتتە كىشىلىك ھوقۇق دېگەنلىكىنى، تۆت پارچە لېكسىيەنى بىز سىلەرگە تاپشۇردۇق، ۋەتەنداشلار. ئەمدى بىر نەتىجە چىقىشى كېرەك. بىز شۇنداق ئويلايمىز، ئانداق بىر نەتىجە چىقىشى كېرەك. ئامېرىكا قوشما شتاتلىرى ئەمدى بۇ يەردە بېسىمنى كۈچەيتىشى كېرەك. بىز ئامېرىكىنىڭ پۈتۈن تارىخىغا قارايدىغان بولساق، ۋەتەنداشلار، 1944-يىلى نورماندىيىدە قۇرۇقلۇققا چىقىپ، گېرمانىيە جاي-جايلاردا قۇرغان جازا لاگېرلىرىنىڭ ھەممىسىنى بىت-چىت قىلىپ، تارمار قىلىپ، جۇيىشلارنى بىر ئۇستىخان، بىر تېرە، بىر سۆڭەك بولۇپ قالغان جۇيىشلارنى قۇتۇلدۇرۇپ چىقتى. ئۇلارنىڭ جەسەتلىرىنى، كۆيدۈرۈلگەن جەسەتلىرىنى خەلقئارا جەمئىيەتكە ئېلان قىلدى ئامېرىكا ئارمىيەسى. بىز بۇرۇن بۇ تارىخنى خاتا چۈشەنگەن. يەنى جۇڭگو كومپارتىيەسى تەشۋىقاتى بىلەن گېرمانىيەنى مەغلۇپ قىلغان سوۋېت قىزىل ئارمىيەسى، گېرمانىيەنى مەغلۇپ قىلغان ستالىن. مۇشۇنداق تەشۋىقات ئىدى. بىز چەت ئەلگە چىققاندىن كېيىن كۆردۇقكى، بۇ گېرمانىيە بىرىنچى سەپ ئۇرۇشى، ياپونىيە ئىككىنچى سەپ ئۇرۇشى، بۇ ئۇرۇشلارنىڭ ھەممىسىنى فاشىستلارنى تارمار قىلىپ، غەلىبىنى قولغا كەلتۈرگەن دۆلەت ئاساسىي جەھەتتىن ئامېرىكا ئىكەن دېگەن خۇلاسىنى تارىخ چىقىرىپ بولغان ئىكەن. بىز تۈنۈگۈن كۆردۇق، ۋەتەنداش، بۇنى مۇشۇ يەرگە كېلىپ كۆردۇق. ھەممە تۈنۈگۈن دېسەم، ئۇ تۈنۈگۈن گەپ ئەمەس، مۇشۇ مەزگىل ئىچىدە كۆردۇق، ۋەتەنداشلار. ئەمدى مېنىڭ دېمەكچى بولغىنىم، ئاخىر نېمە دېمەكچى؟ 44-يىل نورماندىيەدە چىقىپ، ھازىر بىز ئامېرىكا خەلقىنىڭ شۇنداق نورماندىيەدە چىقىشىنى ياكى مانجۇرىيەگە چىقىشىنى تەلەپ قىلىۋاتقىنىمىز يوق. گەپنىڭ ئۇزايى بېسىم قاتتىقراق بولۇشى كېرەك ئىدىغۇ. دېمەكچى، چۈنكى ھازىر ۋىرۇس باھانىسىدە ئۆلتۈرۈۋاتىدۇ، ئۆلۈۋاتىدۇ ئۇيغۇرلار. جازا لاگېرىدا ئۆلتۈرۈۋاتىدۇ، ئۆلۈۋاتىدۇ ئۇيغۇرلار. مەن دېدىم. ھەم شۇنداقلا ئەنگلىيەلىك ئانتان جېيمىس فىللى خانىم دېدى، ئاچ قويۇپ ئۆلتۈرۈش، بۇ قىرغىنچىلىقنىڭ ئىككىنچى خىلى. ناھايىتى چىرايلىق يازدىغۇ ئۇ خانىم، 5-ئاينىڭ 30-كۈنى ئامېرىكا ئاۋازىدا. خىتاي تىلىدا ئېلان قىلىندى، بىز سىلەرگە يەتكۈزدۇق. ئاچ قويۇپ ئۆلتۈرۈش. ئاچ قويۇپ ئۆلتۈرۈش ھازىر جازا لاگېرىدىلا ئەمەس، ھەر بىر ئائىلە ئۇيغۇرنىڭ ئۆيىنى شۇ ئۇيغۇر ئۈچۈن تۈرمىگە ئايلاندۇرۇپ، ۋىرۇستىن ساقلىنىش ۋە قامال قىلىش بىلەن ئۆلتۈرۈۋاتىدۇ. ئەمدى دېمەكچى، بىزنىڭ بولغىنىمىز مۇشۇ 2 يىل ئاستىدا، 2 يىل ئىچىدە پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى خىتاي بىلەن قايتا-قايتا، قايتا-قايتا تېلېفوندا ئەڭ ئاخىرقى قېتىم يۈزمۇ يۈز ئولتۇرۇپ سۆھبەتلەشتى. ئەمدى بىر نەتىجە چىقىشى كېرەك. بىر نەتىجىگە ئېرىشىشىمىز كېرەك. ئۇيغۇر خەلقى بۇ غەپلەت، ئۇيغۇر خەلقى بۇ زۇلمەتتىن، كەچۈرۈڭلار، بۇ زۇلمەتتىن قۇتۇلۇشى كېرەك. ئۇيغۇر خەلقى ھاياتلىققا ئېرىشىشى كېرەك. مۇستەملىكە شارائىتىدىكى، دېدۇققۇ، مۇستەملىكە شارائىتىدىكى نورمال ھاياتقا قايتىپ كېلىشى كېرەك. شۇنىڭ كېلىشى كېرەك، ۋەتەنداشلار. شۇ ۋاقتىدا بىز بۇ سۆھبەت نەتىجە بەردى ۋە ياكى ئەتە يا ئۆگۈن دەپ ئېيتالمىساقمۇ، بۇنىڭ نەتىجىسى مۇشۇنداق يېتىپ كەلدى. ھازىر كېلەر يىلى 3-ئايدىن باشلاپ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بېيجىڭنى زىيارەت قىلىدىكەن. بۇ زىيارەتتە يەنە داۋاملىق مۇھاكىمە ئېلىپ بېرىش ۋە خىزمەتلەرنى ئورۇنلاشتۇرۇش. تۈنۈگۈنلەردىن بىز خەۋەرلەردە ۋە باياناتتا ئۈچ جۈملە سۆزنى ئالدىڭلارغا قويدۇق. ئاۋۋال ئېتىبار بېرىدىغان ئىشلار دېگەن گەپ چىقتى. ئىككىنچىسى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ خىزمەت گۇرۇپپىسى دېگەن گەپ چىقتى. مۇشۇ گەپلەرنى سىلەرنىڭ ئالدىڭلارغا قويدۇق. يېڭى سۆزلەر دېدۇق، ۋەتەنداشلار. شۇنىڭغا قارىغاندا، ئەمدى سىز، بىز نېمە ئەمدى؟ مۇشۇ يولدا ئۈمىد قىلماقتىن، بىر مىللەت ھالاك بولۇۋاتىدۇ، قۇتۇلدۇرۇڭلار، ياردەم قىلىڭلار، ئامېرىكا قوشما شتاتلىرى. باشقا دۆلەتلەرگە دەپ باقمىدۇق بۇنى. ئەنگلىيە، گېرمانىيە ئۆزى چىقىۋاتىدۇ، ياپونىيە. قۇتۇلدۇرۇڭ، ياردەم قىلىڭلار دەپ بىز خەلقئارا جەمئىيەتنىڭ ئەخلاقىي، ئىنسانپەرۋەرلىك، ئادىمىگەرچىلىك ياردىمى ھازىر باسقۇچتا. بىز ھېچقانداق سىياسىي مەقسەتلىرىمىزنى ئاچقۇدەك بولمىدۇق. سىياسىي مەقسەتلىرىمىزنى سۆزلەپ باققانمۇ يوق. يازدۇق، ئاقسارايغا يازدۇق. كىردى. ئۇيغۇرنىڭ سىياسىي تەلەپ پىكىرلىرى كىردى. يېتىپ باردى ئاقسارايغا 2007-يىلى. خەۋەر تاپقان ئۇيغۇرلىرىمىز بۇنىڭدا خەۋەر تاپتى. ئۇنىڭغا قارىتا، بىرەر جاۋاب تېخى ئامېرىكا تەرەپتىن بولغىنى يوق. بىز زادى نېمە دەۋا قىلىمىز ئۇيغۇر؟ تېخى بۇنى مۇتلەق ئۇيغۇر چۈشەنمەيدۇ، نېمە دەۋا قىلىدىغانلىقىنى بىلمەيدۇ. نېمە ئۈچۈن بىلمەيدۇ؟ لېكىن بۇ قېتىم ناھايىتى دەبدەبىلىك ھالدا ئۇيغۇرلار ئۆزىنىڭ دۆلىتىنى قۇرغانلىقىنى، تارىخى، دۆلەت قۇرۇش تارىخىنى ناھايىتى كەڭ كۇشادە، ناھايىتى ئەتراپلىق سۆزلەپ توختىلىپ ئۆتتى، ۋەتەنداشلار. مۇشۇنىڭدىن قارىغاندا ئۇيغۇردا ئىككى نەرسە، بىرى مىللەتتە مىللىي ئاڭ، ئىككىنچىسى مىللەتتە دۆلەتچىلىك، دۆلەتچىلىك ئېڭى ياكى بىر مىللەت، بىر دۆلەت دەيدىغان مۇشۇنداق كۆز قاراشتا كېلىۋاتقانلىقىنى تامامەن كۆرۈپ ئالدۇق. لېكىن بۇ يولدا تارىختا يۈكلىنىپ قالغان ئەخلەت چاۋالارنى چۆرۈپ تاشلاش كېرەك. بۇنىڭ ئاخىرقى نىشانى ئۇيغۇر. بىز ئۇيغۇرنى ئىزدەۋاتىمىز، ئۇيغۇرنى ئىزدەپ تاپىمىز. ئۇيغۇرنى سۇبيېكتى ياكى دۆلەت سۇبيېكتى، دۆلەت قۇرۇش سۇبيېكتى قىلىمىز. ئۇيغۇرىستاندا دۆلەت قۇرىمىز، دۆلەتنى ئەسلىگە كەلتۈرىمىز. ئۇيغۇرىستاندا دۆلەتنى ئەسلىگە كەلتۈرىمىز دەپ كۈرەش قىلىۋاتىمىز. بۇنىڭلىق ئۈچۈن بىزنى ھېچكىم ئەيىبلىمەيدۇ، بىزنىڭ پىكرىمىز. بىز ئىنسان سۈپىتىدە، ئادەم سۈپىتىدە، ۋەتەنداشلار، ھازىر ئامېرىكىدا، ئەڭ ئاساسلىقى ئامېرىكىدا مۇشۇ گەپنى قىلىۋاتىمىز، سۆزلەۋاتقان سۆزىمىزنىڭ ھەممىسى ئاڭلاپ تۇرۇۋاتىسىلەر، ۋەتەنداشلار. شۇنداقمۇ؟ ئۇيغۇر ئۈچ قېتىم. ياقۇپ بەگنى ھېچكىم ئېغىزغا ئالمايدۇ، بۇ توغرىدا مەن ئايرىم توختىلىمەن. ئۈچ قېتىم. مۇشۇ يەردە بىر سوئال قوياي. ئەجەبا، موڭغۇللار قۇرغان يۈەن سۇلالىسى جۇڭگونىڭ سۇلالىسى بولۇپ تارىخقا يېزىلىدىكەن. ئەجەبا، مانجۇلار قۇرغان چىڭ سۇلالىسى جۇڭگولۇقنىڭ سۇلالىسى بولۇپ تارىخقا يېزىلىدىكەن. بىر ئوتتۇرا ئاسىيالىق، مەيلى تاجىك بولسۇن، مەيلى ئۆزبېك بولسۇن، مەيلى ئۇيغۇر بولسۇن، كىم بولۇشىدىن قەتئىينەزەر، ئوتتۇرا ئاسىيالىق ياقۇپ بەگ ئۇيغۇرىستاندا قۇرغان بەدەۋلەتنى نېمىشقا ئېغىزغا ئالالمايسىلەر، ئەپەندىلەر؟ ئەجەب، ئۇيغۇرنىڭ مەسىلىسى كەلگەندە تۈركچىلىك بىلەن قاينايسىلەر، قازان قاينىغاندەك. ئۇيغۇر 100 يىل ئىچىدە، بىر ئەسىر ئىچىدە ئۈچ قېتىم جۇمھۇرىيەت قۇردى دېگەن گەپنى بىرىڭلارمۇ ئېغىزغا ئالالمايسىلەرغۇ، ۋەتەنداشلار. نېمىشقا، سەۋەب نېمە؟ ئاستا، ئاستا، ئاللا خالىسا، ئاستا، ئاستا سۆزلىشىمىز، ۋەتەنداش. مەن نەدە ھازىر، نەدىن باشلاپ، قەيەردىن چىقتىم؟ كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار.